Oh, get it. Why you not here with me? Can you break bread with me? Why you switch phone numbers like clothes? Why you can't answer me? Cause I got more. Why you not here with me? Can you break bread with me? Why you switch phone numbers like clothes? Why you can't answer me? Cause I got more. Yes, I blew my shawty from Florida to Hollywood. Bought some gold, look big on me. It's a list on me. Yellow, I'm rich, I'm rock and roll. Then the stroll, playing tricks on me. The stones hitting different. You supposed to be with me. No, they from Tiffany. Keep my name out your mouth like some wisdom teeth. And you wonder why I'm not there with you. I ain't answered my phone in so long. Why you not here with me? Can you break bread with me? Why you switch phone numbers like clothes? Why you can't answer me? Cause I got more. Why you not? And yes, I'm all a shawty from Ryan. She been all about business as of late. I got rich, so that they want this break. Can't catch a break. And yes, I know you tired of hate. I'm tired of staring at your face. And if a tell a can go tip a tat today. That's on my mama, that's on Big Sean, that's on Lil A from FLA. Out here in LA trying to make a check, trying to wrap this case. That's a whole 120K to the magistrate for my parents' sake. And you still talking about sharing cake. Stretch it, make sure the money do. Stretch it, make sure the money do. Stretch it, make sure the money do. Stretch it, stretch it, stretch it, yo. My bro just came from Dubai, now he wants four. Man, I told him that's madness. Money with the world, do backflips. Make sure you keep it all together. Stretch it, make sure the money do backflips. This one must have came from. If I say it, then it's gonna be a long tip. What do you mean, man? I sound like this guy, which guy? I don't even know what he. Let me sip my tea, can't take me for a month. Man, never ended up in McDonald's, and I haven't had a coffee in long time. What support that I played for the Gunners? Just came back from a madness. See my guys, every don't do hat tricks. My guy put four in the corner, got shower fresh trim when I said, I don't do no. Facts, lag. How you say you run this game? I'm ahead of this game. True say that I lacked it, and I took a trip down to Monaco. الكل على اعصابه في ملعب اللقاء قبل لحظات من انطلاقه المباراه واللقاء الاول في مواجهه نصف النهائي لبطوله كوبا ليبرتادوريس. نحن على بعد دقائق من بدايه المباراه فكونوا معنا ولا تذهبوا بعيدا. اهلا بكم مشاهدينا متابعينا الكرام في كل مكان، هذه اجواء حماسيه نلتقي مع حضراتكم في مباراه نتمنى بان تكون بروعه هذه الاجواء. معكم فارس عوض من كابينة التعليق وسعيد بالتواجد معكم. مباراة ذهاب نصف نهائي بطولة الكبار، بطولة كوبا ليبرتادوريس. ننتظر الكثير من الندية في هذه المواجهة. مباراة كبيرة في انتظارنا في ذهاب نصف نهائي كوبا ليبرتادوريس. مباراة تلعب الأعصاب وتلعب على الأعصاب. مواجهة ننتظر منها الكثير نظرا لحجم البطولة. ولأننا أصبحنا في دور متقدم جدا والنهائي في الأفق، كل فريق قادر على تحقيق الانتصار وعنده أدواته المختلفة. والآن نستعرض تشكيلة أصحاب الأرض. الفريق راح يعتمد على طريقة الأربعة أربعة اثنين الاعتيادية. وهذه هي تشكيلة الضيوف في مباراة اليوم. واضح من الرسم التكتيكي بأن الفريق راح يلعب بطريقة الأربعة خمسة واحد الهجومية.
بالنظر إلى شعبية كرة القدم حول العالم، يعتبر الكثيرون الآن بأنها اللعبة الأجمل في العالم والأمتع بين الألعاب الرياضية. هذا الوصف تحديداً ظهر لأول مرة على الساحة عن طريق الملك الأسطورة البرازيلية بيليه على هذه الرياضة، وقال بأنها اللعبة الجميلة. كرة في مكان خطير، يتقدم إلى ماتياس سواريز، تسديدة قوية لكن بدون أي تركيز، تفتقد للدقة، الكرة تذهب بشكل بعيد جدا عن المرمى، بيعدي فيها، يتقدم فيها، فرصة خطيرة، ما زالت الشباك نظيفة حتى الآن، كرة كانت قريبة من الدخول، لكن مرت، لكن ضاعت بشكل غريب في اللقطة الماضية. ماذا يفعل حارس المرمى؟ قد يدفع الثمن الغالي الآن. كرة بيخلصها حارس المرمى لكن ما زالت خطيرة. كرة بتغسل وبتعدي من الخط الخلفي. بينية في مكان. كانت خطيرة جدا. كان ممكن تكون هدف لكن ضاعت. الآن تتحول إلى ضربة مرمى. بوزانو ممتاز في قراءة اللعب، كيف راح يتصرف فيها؟ واضح غياب التركيز عند التمرير سبب انقطاع الكرة. إغناسيو فرنانديز، خافير بينولا، إنزو بيريز، كرة يفقدها بعد تدخل الخصم، بيجرب ويشوت، تسديدة قوية جدا بتمر بجانب المرمى، أكيد راح يكون محبط لأن الكرة كانت قريبة، في المرات القادمة لا بد من استغلال هذه الكرات. مونتييل، إغناسيو فرنانديز عندما مساحة في الطرف، الحلول أمامه في الهجوم، أرضية لا تأتي بالخطورة في النهاية. أمامه مساحة بيعدي فيها، فرصة الآن، كانت فرصة هدف لكن الحارس يمنع الكرة من الدخول، ردة فعل سريعة في اللقطة. يلعب الكرة إلى منتصف ال 18، يبعدها من مناطق الخطر. فرنانديز، كرة بتنقطع بعد تحرك جيد من اللاعب هورتادو. الله على حارس المرمى، شوف التصدي، شوف اللقطة، كرة كانت صعبة لكن شوف المرونة، ردة الفعل الجميلة. تنفيذ الضربة الركنية في وسط منطقة الجزاء. شوف الاستحواذهم على الكرة، فارضين اسلوبهم، متحكمين في المباراة. نيكولاس دي لا كروز، مرتدة ممكن تكون سريعة. فرصة والمساحة موجودة. اوهو، ماذا يفعل الآن؟ هدف في منتهى الروعة، كرة مثالية، أسرع طريقة ممكنة للكرة بأن تصل إلى الشباك. الله على هذه الكرة. شوف إعادة الهدف، نشوف كيف تحولت الكرة من القائم إلى المرمى. سوء الحظ هنا كان في جانب حارس المرمى، والتوفيق كان في صالح الفريق الخصم.
إذن أول أهداف هذه المباراة مشاهدينا متابعينا. النتيجة 1-0 الآن. التمركز الجيد الآن يقطع من خلال الكرة. الكرة تعود إلى الخصم. بيرسل الكرة تسويبة ووصلت في النهاية إلى الحارس. تسويبة الآن. حارس المرمى ينجح في التصدي. حقيقة لم يكن من المتوقع بأن تمر منا هذه الكرة. ركنية ملعوبة في وسط 18. يفشل في إبعاد الكرة بعيدا عن تعادل في هذه اللحظات. مباراة تعود إلى البداية. الآن كل شيء وارد، كل شيء ممكن. لا يمكن توقع نتيجة هذا اللقاء. نشاهد الإعادة بالطريقة التي جاء من خلالها هذا الهدف. ركنية تنفذ وبالأقدام تأتي المتابعة. الكرات الثابتة دائما هي الحل، دائما ما تشكل فرصة لتسجيل الأهداف. هدف تعديل الكفة. التعادل الإيجابي 1-1. تمريرة خاطئة تقطع بكل سهولة. اللعب يتوقف لتنفيذ رمية التماس. سيباستيان فيا قطع ممتاز للكرة قبل أن تصل الخصم. بيريز تمركز ممتاز يساعد في قطع الكرة. ينطلق بالكرة نحو المرمى. يكسب رقم مشاهد كرة هدف في هذه اللحظات. أوهو على فرصة خطيرة. انفراد تام لكن بيعدي وبيمر بالكرة. عمل جميل. لا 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 هذه كيف تضيع؟ أمامك حارس المرمى. انفراد في اللقطة الماضية. افتقد التركيز. سددها بكل قوة. ضاعت اللقطة. بدون أي معاناة تقطع الكرة بعد تمريرة سيئة. التمركز الجيد يساعد في قطع الكرة. الحكم يشير إلى إضافة 3 دقائق كوخ بدل ضايع. كرة في مكان خطير. فرصة الآن. كرة بين يدي حارس المرمى. تضرب الدفاع. تمريره بدون شوط اول في مباراه ذهاب نصف النهائي جاء حذرا كما توقعنا. لا احد يريد ان يفقد حظوظه لبلوغ نهائي. لا احد يتمنى الخروج من البطوله. الجميع يعرف بان مثل هذه المباريات تكون لها حسابات خاصه. بتواجد مباراه اياب تكون لها الكلمه الاخيره. بيعدي فيها يتقدم. نعود إلى حضراتكم من جديد مع أحداث شوط المباراة الثاني من هذه القمة الكبرى. الكرة تحت سيطرتهم بعد ما تمكنوا من استخلاص الكرة والسيطرة عليها. تقدم ممتاز يخترق ولديه المساحة. أوهو ماذا يفعل الآن؟ يا الله كم ممكن تكون هدف؟ الله على التدخل. وتفتك الكرة داخل المنطقة. كرة خطيرة. الهدف تقدم. كرة بتخطئ المرمى سهلة بتتحول إلى ضربة مرمى.
في رأيي أداء كان في الشوط الأول جيد جدا ولا غبار عليه. قدم شوط أول جيد، استطاع أن يسجل، وهذا راح يعطيه ثقة. حارس في مكان جيد وينجح في إيقاف هذه الكرة. فرصة الآن من الركنية لتسجيل هدف التقدم. كانت تسديدة قوية من مسافة بعيدة، لكن الحارس كان صاحي، نجح في إبعاد الخطورة. هذه هي أهمية حارس المرمى. الله على هذا القفاز، تسديدة غير متوقعة من مسافة بعيدة، لكنه كان في الموعد. ركنية بتلعب. أستاذ الحكم يعلن عن وجود تسلل في هذه الكرة. تغيير الآن في صفوف الفريق، محاولة لتغيير الأداء وضخ دماء جديدة في أرضية الملعب، مزيد من الحيوية راح تشوف النشاط والتكتيك المختلف في صفوف الفريق. مونتييل، بيريز، تمريرة على طرف الملعب، قد تكون هذه الفرصة. تسديدة ممتازة للتقدم. القوة ليست كل شيء، شوف كرة تخرج بهذا الشكل بعيدة جدا عن المرمى. فرصة خطيرة الآن، يجب أن تستغل. تصدي الكرة في الملعب، موقف لا يحسد عليه وهو تحت. فرصة هدف الآن، نزول افتكاك الكرة في منطقة الجزاء. الحكم لا يحتسب مخالفة. أي رؤية، أي دقة. يا ساتر، يا خوفك من أمانك، حطها حط وركنها صح ولكن في مرمى. إخفاق كبير من اللاعب في إبعاد الكرة، استقرت في شباك. بعد ذلك لم يتبقى على هذه المباراة الكثير والفريق متأخر في النتيجة، ولذلك من الطبيعي أنك تشاهد المدرب الآن يلجأ إلى دكة المدراء في محاولة لتغيير الموقف. نعود إلى أجواء هذه المباراة بعد هدف عكسي ووسط حالة من الإحباط على الفريق. مساحة موجودة على طرف الملعب، عند الكرة في مكان خطير. بوري، تصدي من الحارس، مزرت الكرة خطيرة. بتروح الكرة للخصم. كرة بتضرب الخط الخلفي، حلوة الكرة. كل شيء كان بأفضل طريقة حتى اللمسة الأخيرة، ضاعت الفرصة الخطيرة. مباراة تدخل الآن في الثلث ساعة الأخير. رافائيل بوري، ماذا سيفعل الآن؟ فرصة الآن. سواريز، يا الله، كرة تخطئ المرمى في اللحظات الماضية. حكم بيوقف اللعب ويحتسب الخطأ. فشل الفريق أيضا في مبدأ تحت الفرصة، وبالتالي هناك كرت أصفر. تغيير تكتيكي من جانب المدرب، يسعى من خلال الحفاظ على النتيجة. فرانكو سولدانو، جميل الكرة البينية، الله على النظرة. ربع ساعة لنهاية أحداث هذا اللقاء. فرانكو سولدانو، عند الفرصة في هذه اللحظات. كرة ما كانت صعبة، الحارس ينجح في التصدي.
ماتييل، إنزو بيريز. مباراة من الصعب ايضا التوقع في لحظاتها الاخيرة، لان الفريقين متكافئين في ارضية الملعب. المدرجات تشتعل في هذه اللحظات، الله على هذا التشجيع، جمهور في منتهى الروعة، شوف الدعم شوف الحق. سولدانو، ما زالت الفرصة خطيرة بعد تدخل حارس المرمى. خطورة مستمرة بعد فشل ابعاد الكرة. رأسية راحت بعيد، حاول يلعبها تحت الضغط، لكن واضح تأثير المدافعين، شوف اللقطة، افتقدت للتركيز. الآن يتوقف اللاعب لإجراء تبديل في تشكيل الفريق، حاول الاستغلال دكة البدلاء، دفع بلاعب جديد، يعطي مزيد من الحماس للفريق داخل أرضية الملعب. الكرة بتنقطع بعد تحرك جيد من اللاعب. ممكن استغلال المساحة في طرف الملعب. حمل جيد في قطع الكرة. إدواردو سالفيو. ماورو زيراتي. وتنظيم الهجوم الآن بطريقة ممتازة. ممكن تكون هذه آخر فرصة لتسديد التعادل. سافر لخوض لقاء الإياب. تفوق طفيف في الذهاب يعني بأنه ما زال أمامهم الكثير في الإياب من أجل المرور إلى المباراة النهائية. من السهل جدا تعويض النتيجة في الإياب إذا لم يتمكن الفريق من تقديم أداء قوي ومحاولة التسجيل واللعب بقوة كبيرة من البداية للنهاية. شوف التصدي، شوف اللقطة، كرة كانت صعبة، فرصة والمساحة موجودة. أوهو، ماذا يفعل الآن؟ هدف في منتهى الروعة، كرة مثالية، أسرع تصويب الآن. حارس المرمى ينجح في التصدي، حقيقة لم يكن من المتوقع بأن تمر منا هذه الكرة. ركنية ملعوبة في وسط 18، يفشل في إبعاد الكرة بعيدا عن تعادل. في هذه اللحظات مباراة تعود إلى البداية. الآن كل شيء وارد، كل شيء ممكن. يا خوفك من أمانك، حطها حط وركنها صح، ولكن في خطورة مستمرة بعد فشل إبعاد الكرة.
تحت الضغط، لكن واضح تأثير المدافعين. شوف اللقطة افتقدت. الإثارة تستمر، فرصة قتل المباراة في اللحظات الأخيرة، فرصة كانت سهلة، كان ممكن التحقيق.